نا موسم ہوندے نا، چس۔ اوئے، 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 کیڑھے منہ لکئی ویندیں؟ کون منہ لکئی ویندے؟ میں تاں ہک پسینہ آ ڳیا میکوں، میں توں میرے نال ڈرامے نہ کر، زیادہ بھونک نہ، میں تیرے گھر 10 چکر مار تے آیا، توں میکوں ملدا کائنی وی۔ اگر توں گھر ملیا نا، تیکوں پیو دے سامݨے بے عزتی کراں تے کھلے ماراں۔ پر توں چپ کر تے نا، میکوں ہݨ نہ تیرے ڈرامے نہیں چاہیدے، میکوں پیسے ݙے بس۔ اوئے یار، میں تاں لبھیندا ودا، ݙو ݙیہاڑے پہلے میں تیرے گھر آیا۔ بکواس نہ مار وے، اے میکوں نا توں ڈرامے نہ کر تے ݙکھا، میکوں پیسے ݙے بس۔ اوئے میں آہدا تاں کھڑاں، میں ݙو ݙیہاڑے پہلے تیرے گھر آیا ہم پیسے ݙیوݨ کیتے، توں گھر کائنا ہاویں، میں آکھیم تیری ذال کوں پیسے ݙے ونڄاں، بعد تیری ذال نہ منے، بھلا میں ہیں سانگوں پیسے کائنی ݙتے اونکوں۔ اوئے میں ہک ڳالھ کراں شاہد، جیڑھا بندہ فراڈی تے بے ایمان ہوندا نا، اوندی زندگی ذلیلت دی گزردی ہے تے بعد جیل وچ گزردی ہے۔ بندے دا پتر بݨ تے نا، اڄ تاں میں تیکوں کائنا معافی ݙیساں، اڄ میں پیسے گھن تے ویساں، گھن تے ویساں، میں تیرے کپڑے لاہ ݙیساں اڄ۔ تیکوں پورا شریک ہے، تیری تھیسے بے عزتی، ول تیرے کپیسے نک، ول تیکوں عقل امسے۔ اوئے میں تیرے اتے اعتماد کیتا، میں تیکوں پیسے ݙے ݙتم۔ میں کہیا چل کوئی ڳالھ نہیں یار، ایکوں مجبوری ہے، چلو ݙے ݙیاں۔ اڄ میکوں 3 مہینے تھی ڳئے ذلیل تے خوار کیتی ودی، میکوں پتر پیسے ݙے بس۔ نہ تاں میں کھلا لیندی تے کھڑ ویساں تے منہ بھن ݙیساں تیݙا میں۔ تیری ڳالھ ٹھیک ہے بالکل یار، پیسے میں کنے ہن پیسے، ݙو ݙیہاڑے پہلے میں ݙیوݨ آیا، توں گھر کائنا ہاویں، او ولا پیسے خرچ تھی ڳئے۔ ہاں، بھلا ہݨ ݙے ݙیساں۔ ایہو جئی شکلاں تیرے ݙیوݨ والے دیاں۔ اوئے میکوں تیرے ریکارڈ the پتہ لڳ ڳئے، توں واقعی فراڈ تے بے ایمان بندہ ہیں۔ سمجھے، میکوں پیسے ݙے، میں کوئی نہیں ڄاݨدا، نہیں تاں اڄ میں اتھے کھلے نہ کھڑ ویساں، لوک جمع تماشا ݙیکھسے، سمجھی؟ میری ڳالھ سݨ، توں ہݨ لوکاں کوں تماشا نہ ݙکھا۔ تیرے ہݨ 20,000 روپے نا، 20,000 روپے میں تیکوں ݙو ترے مہینے تک ݙے ݙیساں، بس۔ اے بے شک تماشا میں ݙکھیناں، ہاں؟ اوئے بے غیرتی تاں توں ملی ودی، ہاں؟ توں پیسے کیوں نہیں ݙیندا؟ اوئے جیندی ݙیوݨ دی نیت ہوندی ہے نا، اللہ پاک اوندے مدد کر ݙیندے، پیسے ݙے ݙیندے، تیری نیت ہی کائنی۔ توں شروع کوں چٹ تے بے غیرت تے بیکار بندہ نکلی۔ سمجھی، میکوں سارے تیرے نا شکایتاں ملین۔ حالانکہ جتنی توں میری بے عزتی کیتی نا، ہݨ اے تیرے پیسے بالکل ختم تھی ڳئے۔ 1000 روپے دے حساب نال توں ہک بے عزتی لا، اے ہا توں میرے پیسے تیں کنے بݨدے۔ افسوس دی ڳالھ ہے، واقعی نا تیرا ضمیر مر ڳئے وے، مر ڳئے وے۔ میں ہݨ تاں کائنا چھوڑیساں، چپ کر تے نا گھر فون کر، پیسے منگوا تے میکوں پیسے ݙے، ہݨ میں کائنا چھوڑیساں۔ وے ڳالھ سݨ یار، میرے گھر والے تک نہ ونڄ۔ جیں ویلے میں تیں کول پیسے گھدے ہم، ہوں ویلے میرے گھر والے وچ کائنا ہن۔ تے میں تیکوں پیسے ݙے ݙیساں، میں تیکوں آکھیا تے میں وی تے اعتماد کیتا ہم نا تیرے اتے یار، چلو مجبوری ہے، چلو بھئی کوئی مسئلہ ہوسے۔ توں تاں واقعی بیکار نکلیں، فراڈی نکلیں۔ توں تاں مخلص بندے دی پہچان ہی نہیں رکھیندا۔ چل چپ کر تے نا میکوں پیسے ݙے بس۔ او یار مل ویسن تیکوں پیسے، مل ویسن تیکوں۔ اوئے، اے کیوں لڑدے پئے؟ کیا ہے انہاں کوں؟ کون؟ اوئے ݙیکھو۔ اوئے، کتھاں یار؟ نظر تاں آندا کائنی۔ اوئے، ولا نامراد بھڄ ڳئے۔ اچھا پتر، میکوں جتھاں ٹکرے نا، تیکوں میں چھوڑیساں ہی کائنا۔ نیک انسان نال زیادتی کر ڳئی یار۔ میں اوندا کیا وڳاڑیم؟ چندرا نامراد، اڄ دعا کرو میکوں لبھ پوے۔ میں اوندا او حشر کریساں، پہلے پہلے اوکوں میں نسوار ݙیساں۔ نسوار نال بیہوش کر تے ول تتکے دے نال اوندی طبیعت بݨیساں۔ لعنتی نامراد بے غیرت۔ جݙݨ میکوں ملدا پئے ایندی طبیعت بݨیساں اتھائی کر۔ بے غیرت نہیں تاں لعنتی۔ او خان خیر تاں ہے، کیندے نال لڑدا ودی وت؟ اتھاں بندہ ہی کوئی کائنی۔ اچھا، ݙانگ نال لڑدا ودی۔ بے غیرتی توں، تیکوں شرم نہیں آندی؟ توں خان کوں پریشان کیتی ودی، بس ساݙے کوں تیکوں پریشان کیتی ودی ہے تاں۔ اوئے لکڑ جوان دا شان ہے۔ اچھا، لکڑ جوان دا شان ہے۔ او کانا۔ توں تاں پٹھان ہی ولا، جوان تھوڑا ہی۔ ہاں، او یار، اے تیرا ڳالھ صحیح ہے۔ اوئے تاں پٹھان ہے۔ ہاں، توں کیڑھا جوان ہی؟ توں تاں پٹھان ہی نا۔ اوئے پٹھان دی شان۔ خراب نہ کر اوئے۔ کیا پٹھان جوان کائنی ہوندا؟ اچھا، جوان کائنی ہوندا، میں جوان ہاں۔ اوئے، پٹھان وی جوان ہوندے یار۔ اچھا، پٹھان وی جوان ہوندے۔ کیا مسئلہ؟ توں کون ہے یار؟ ہک میں ٻہوں پریشان ہاں۔ توں ہی وچ آ کے ڈبوک تے ݙے لا پئے۔ وے کیا پریشانی ہے، میکوں ݙس۔ میں تیرا پریشانیاں دور کراں۔ اوئے میرا مسئلہ اے ہے کہ یار، ہک بندہ میرے نال فراڈ کر ڳیا ہے۔ میکوں آکھے پیسے ݙے، اے لکڑی پن توں چوا ونڄ۔ میں اتھاں ٹرالی گھن تے ڳیا، اتھاں مالک ٻیا کوں نکل آیا یار، میرا پیسے وی چا کے بندہ بھڄ ڳئے۔ ہائے وے یار، وݙے ظالم لوگ ہن یار خان۔ بڑے بے غیرت، بڑے بے غیرت، کتے کمینے لوگ ہن یار، جیڑھے کہیں نال فراڈ کر ویندے ہن۔ اور ݙیکھو، فراڈ نہیں کرنا چاہیدا کہیں دے نال۔ اگر ہک نہ ہک ݙیہاڑے مرنا ہے۔ اوئے لعنتی بندے دا کم ہے جیڑھا کہیں مسلمان بھرا نال فراڈ کرے۔ بالکل صحیح آہدا پئے۔ قیامت والے ݙیہاڑے اونکوں جیکا دے وچ تے میں اونکوں بخشیساں وی کائنی۔ بالکل تیرا فرض بݨدے، اور توں اوکوں بالکل معاف نہ کریں۔ اور ݙیکھ تاں سہی یار، ظالم دے کم ݙیکھ۔ توں میݙے سامݨے آ ونڄے، میں اوندا اتھائیں قبر کریساں۔ اتھائیں قبر کریساں۔ میݙی تاں دعا ہے، او تیݙے سامݨے آ ونڄے۔ بہرحال میݙی ڳالھ سݨ خان، ݙیکھ، حالانکہ توں اساݙا پردیسی بھرا ہیں، پتہ نہیں کتھوں آیا ودیں توں۔ توں اتھے کے رات ہݨ توں اتھاں کاروبار ودا کرنیں، تیݙے نال ہݨ فراڈ کر ڳئن۔ یار، وݙا ظلم کیتے نے تیݙے نال۔ یار، بس ایہو تاں مسئلہ ہے نا یار، اتوں اساں اتھاں روزی کرݨ آندوں۔ اتھاں ول جیڑھے لوگ، فراڈی لوگ کوئی مل ویندے، باقی لوگ اتھاں اچھے ہن۔ ہاں۔ وسیب دا لوگ ٻہوں چنڳے لوگ ہن۔ ہاں یار۔ وݙے عزت کریندن، لیکن کوئی کوئی لعنتی خبیث ہوندن پئے۔ جی، جی۔ او جیڑھا ساکوں پریشان کریندن۔ ٹھیک ہے، توں لعنتی خبیث آکھ، لیکن میݙے پاسے ݙیکھ تے نہ آکھ۔ توں میݙے کنے ݙیکھ تے ولا آہدا کھڑیں، کوئی کوئی لعنتی خبیث۔ میں اوہے ڳالھ پیا کریندا، فرض کریندا پیا نا، ݙیکھو جیڑھا توں فراڈی تاں کائنی۔ ہاں، نہ۔ توں تاں چنڳا بھرا ہے یار، توں میݙا، ہاں؟ اچھا یار، توں میݙا رستہ روک گھدی، میں اوں بے غیرت کوں لبھݨ ویندی پئی ہے۔ او لبھسے تاں میکوں کجھ ملسے۔ توں میݙا ٹائم ہی ضائع کر۔ بہت اچھے خان، میݙا رستہ روک گھدی۔ میں کیا ٻلی ہاں جو میں تیݙا رستہ روک گھدے؟ میݙی ڳالھ سݨ خان، او ہݨ تیکوں پتہ نہیں لبھے نہ لبھے، بہرحال میݙی ڳالھ سݨ، تیݙا اے میں گھاٹا پورا کر سڳداں۔ یار، ایہو جیہے وی لوگ آ ڳئے ساݙا گھاٹا۔ چل ݙے پیسے جلدی۔ نہ، نہ، پیسے نہیں۔ ہاں۔ ساݙے کنے نا باغ ہے، میݙا باغ ہے اپݨا ذاتی امبیں دا۔ تیݙا باغ ہے امبیں دا؟ ہاں، ہاں۔ یار، میکوں کیوں نہیں لڳدا کہ تیݙا باغ ہوسی یا نہ ہوسی؟ اوئے یار، ہوندے کوئی کوئی بندہ ہوندے ݙو، اصل پتہ کیا ہے؟ میں 2، 3 مہینے تھی ڳئے، میں دھاتا کائنی اصل وچ۔ ٹائم نہیں ملدا پیا نا، تے ہیں سانگوں ولا تیکوں میں نہیں لڳدا پیا۔ بھلا توں پریشان نہ تھی، میں تیکوں باغ ݙینداں۔ اے ݙیکھ، باغ دے اتے نا ہیں ویلے پھل وغیرہ لڳے پئے۔ اوئے، اودے تے وݙا وݙا امب لڳا ہاں، امب لڳے پئے۔ میݙا فیورٹ پھل ہے یار۔ امب وی پٹوا ونڄ، جیں ویلے امب پٹ گھنیں ولا بعد ٻوٹے پٹوا ونڄیں۔ اچھا۔ ہاں۔ سارا کجھ میݙا؟ سارا کجھ تیݙا۔ جو تیکوں میں ݙکھینداں، میݙے نال سودا بݨا، بھلا جیویں تیݙا دل کرے تے اونویں تیکوں ݙے ݙیساں۔ ٹھیک ہے، اگر میݙا وارے اچ آ ڳیا، ہاں، تے تیکوں پیسے ݙے ݙیسیں، ول میں پہلے پھل پٹیسیں، ول پودے پٹ ویسیں۔ اوکے۔ ٹھیک ہے۔ اوکے، چلو، آ جا۔ ہاں، ہاں۔ ہاں بھائی۔ کم تھیندا پئے؟ یار، ٹرک آیا کھڑے، اوندے سامان لوڈ کرݨے، پیٹیاں وی پارسل کرݨے سارے، امب بھرݨا ہے۔ چنڳا چنڳا امب جیڑھا چھانٹی کر ݙینا، پاوݨا ہے، کیونکہ او ویچݨا پشاور منڈی دے وچ۔ ہاں، ہݨ چوکی دیر ہے باقی؟ یار، ٹرک کھڑ جا، ٹرک کر، زیادہ دیر انتظار کینا کریسیں نا۔ مستری آ ڳئے؟ جی، جی، آندا پئے۔ کل کوکے سارے آ ڳئے نا؟ سارا کجھ آ ڳیا۔ بس پیٹیاں ایویں بھرے کرو۔ جی، جی۔ اوندے پچھے کل سل مارو ایکوں۔ جی۔ تے پروں گاݙی وی آ ڳئی ہے، ٹرک آ ڳئے، لوڈ کرݨا ہے۔ جی، جی۔ ہاں، جلدی کرو یار، جلدی۔ ٹھیک ہے؟ شاباش، شاباش، کم کرو۔ واہ بھائی واہ۔ اے ݙیکھ خان، ݙیکھ تے، اے جتنا وی تیکوں میں باغ ݙکھا تے آیا نا پچھلے، اے سارا باغ میݙا ہی۔ یار، وݙا باغ ہے۔ ہاں۔ وݙا ہمت نال ایکوں توں بݨائی۔ وے یار، پیو ݙاݙے کنوں باغ ساݙا ایہو آندا پیا۔ اور سارا باغ ویچ ݙیسیں؟ سارا باغ ہی میں سمجھ ڳئے ویچ ݙتم تیݙے کنے۔ چل، پیسے منگ، ݙس۔ پیسے بس یار، جو تیݙا دل کرے ݙے ݙے۔ میں نا اصل وچ اے امب والے ٻوٹے کنوں ڳیا تھک۔ میں اتھاں کر ݙینا امرود تے کنوں راہوݨ چاہنا۔ اوݙا فصل ہے یار۔ ہاں۔ ہاں، کنوں دا جیڑھا سیزن لڳدے سردی دے وچ مزہ آوے۔ ہاں، بس ہݨ ایویں کرنا۔ ہݨ توں میکوں ݙس، بھئی بس توں جیڑھے پیسے میکوں ݙیسیں، بس سمجھ ڳئے، او میکوں پیسے ݙے، اپݨا اے امب پہلے پٹوا، بھلا اوندے بعد سارے ٻوٹے پٹوا ونڄ۔ ٹھیک، ٹھیک یار۔ تیݙا میݙا وعدہ تھی ڳیا پکا۔ ہاں۔ ٻیا نہ سمجھو میݙا اے زبان تھی ڳیا۔ نہ، نہ، زبان کیویں تھی ڳیا؟ او، میں اے پھل پٹ ویسیں نا۔ نہ، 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 پیسے میکوں پیسے ݙیسیں۔ اے ڳالھ سݨ۔ اے حالانکہ کجھ ݙیہاڑے پہلے اے میکوں 10 لکھ روپے ݙیندے ہن، لیکن میں تیکوں پریشان ݙیکھ تے نا، میکوں وݙا ݙکھ تھئے، جیڑھا بندہ تیݙے نال، او چندرا بندہ فراڈ کر ڳئے، جیڑھا نامراد تیݙے نال۔ فراڈ کر ڳئے، بے غیرت کتے دا منہ تے، او لعنت پوے اوندے منہ کوں۔ اللہ کرے اوندا قبر اچ کیڑا پوے۔ بس، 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 ٹھیک ہے۔ توں جتنا کوں بد دعا ݙیوݨا ݙے اونکوں۔ بہرحال میݙی ڳالھ سݨ ڳئے، ہݨ اے باغ تھی ڳیا تیݙا۔ ٹھیک ہے۔ میں اونکوں 10 دا، میں اونکوں ݙتا ہم، تیکوں ݙیندا پیا 5 دا میں۔ بس رعایت نہ کرواویں میݙے کنوں۔ بس، اے ݙیکھ، پھل ݙیکھ کتنا لڳا پئے۔ او یار، پھل تاں ڈھڳ لڳی پئی۔ 20 لکھ دا پھل لڳا پئے ایندے اتے۔ بھلا اوندے بعد اے ٻوٹے ہی تیں سارے پٹ ونڄݨے۔ ٹھیک ہے۔ بھلا اے توں ٻالݨ بݨا تے بھاویں ونڄ تے میزاں کرسیاں بݨا، پلنگ بݨا، کھٹڑے بݨا۔ میݙے زندگی دے سارے گھاٹے پورے تھی ویسن۔ بس۔ او ایندے کھٹڑے بسترے کائنی بݨدے۔ بس ایندے جیڑھے نا پیٹی بݨدی ہے، ایہو پیٹی۔ اچھا، امب والی پیٹی ہی نہیں بݨدی ہے۔ ہاں۔ او ہݨ توں پیٹیاں بݨا، تے بھاویں صندوقاں بݨا، بھاویں توں ٹرک بݨا، جہاز بݨا۔ ٹھیک ہے، ڄل تیکوں پیسے چا ݙے۔ ہاں؟ پیسے چا ݙے۔ پیسے میکوں چا ݙیسیں؟ ہاں۔ بس ٹھیک ہے۔ میں ڳالھ سݨ ڳئے، پیسے نہ میکوں تیں پہلے ݙیوݨے نہیں سارے۔ او ٹینشن نہ گھن، میݙی ڳالھ سݨ۔ بندہ میکوں چنڳا لڳدا پئے۔ تیݙا بڑا مہربانی ہے یار۔ او بے غیرت دے پچھوں توں میݙا بھلا پیا کریندیں، ہاں؟ ٹھیک ہے، میں تیکوں حالی پہلا ݙے ݙیندا 2 لکھ روپیہ۔ ٹھیک ہے، ولا ݙو ترے ݙینھ بعد تیکوں 3 لکھ ٻیا ݙے ݙیسیں۔ او یار، سارے پیسے ݙے ݙیویں ہا میکوں، میں ونڄاں ہا سرگودھے، اتھوں کرو، او کنوں چوا تے آوݨے ہن، تیکوں پتہ بھئی۔ اے 2 لکھ جیڑھے اتھاں ہوسے، اتھاں تیرے گاݙی والے کوں پیسے ݙے ݙے تاں کوئی مسئلہ ہے؟ اچھا۔ 2 لکھ روپے تیکوں ہݨ ݙیندی ہے، 3 لکھ تیکوں ولا پرسوں ݙے ݙے۔ چلو ٹھیک ہے، ولا ہݨ اے باغ تیرا تھی ڳیا، ہݨ توں تھی ڳیوں امبیں دا وپاری۔ مالک میں بݨ ڳیوم امبیں دا وپاری، گیڑی پٹاڑ۔ ہاں، خان وپاری۔ ہݨ توں خان وپاری امبیں دا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے ہݨ امب تیرے تھی ڳئے، ڄل ہݨ میکوں 2 لکھ روپے میکوں چا ݙے۔ میری جیب وچ تھوڑے پیسے کھڑن، ڄل میں تیکوں ذرا اتوں چا ݙیندا، بینک وچوں کڈھوا۔ چل، ڄل، ڄل۔ ٹھیک ہے؟ ہاں، ڄل، ڄل۔ اوئے او سئیں، شاہد بھرا کݙے؟ بس تیکوں کیا؟ اساں ونڄوں جݙے۔ اوئے پاڳلا، اڄ میں تیکوں ڳالھ ݙسیوم نا، ہاں، ݙسو۔ تیرے پیرے تلوں زمین نکتی ویسے، گھروں شمیم نکتی ویسے۔ اوئے خوشی دی ڳالھ ہی۔ ݙسو۔ ہک پٹھاݨ آیا ودا ہا، ہاں۔ اوندے نال پہلے کوئی ہتھ کیتی ودا ہا۔ اچھا۔ او ہوں کوں پہلے لٹی ودا ہا کوئی پٹھاݨ کوں۔ پٹھاݨ ودا ہا روندا تے ہوں کوں جیڑھے مندے ودا کڈھیندا ہا، جیڑھا ہوں کوں بد دعائیں ݙیندا ودا ہا، ٹھیک ہے۔ ہوں کوں کیڑے پوین تے ہوں کوں ایں تھیوے تے ہوں کوں اوں تھیوے۔ بس ولا میں ݙٹھے، میں کہ میں خان ہے نا جیڑھا، اے ہے ڈھڳ سارا شودا ݙکھی۔ میں کہ میں ݙکھ دور کراں، میں اینکوں آکھیم ٻیا میں تیکوں باغ وغیرہ ݙیواں، امبیں دا باغ ہے میݙا، تیکوں میں ݙیواں۔ آکھے یار تیری وݙی مہربانی۔ میں کہا ڄل میرے نال، رحمت اللہ والا باغ نہیں؟ ہاں۔ اتھے ہی گھن ڳیا اونکوں۔ اچھا۔ او میں اونکوں باغ ݙکھایا۔ میں کہا اے باغ میݙا ہی، اے میں باغ جیڑھا ویچݨ چاہناں۔ 10 لکھ روپے ایندا ریٹ لڳا۔ میں کہا توں میکوں 5 لکھ ݙیویں، اے پہلے جیڑھا نا پھل فروٹ پٹ ونڄیں ایندے کنوں۔ ٹھیک ہے۔ بھلا اوندے بعد تھوجے کنوں ٻوٹے پٹ ونڄیں، میں اتھاں کنوں رہیساں۔ ہتھ کر۔ چنڳا ہتھ کر۔ پہلے اے ݙس، باغ تیݙا ہا؟ اوئے باغ تاں میݙا کائنا ہا۔ اچھا۔ تے بھلا ہوندا کم تاں ݙیکھ، اتنا وݙا سارا باغ میکوں ݙسو کوئی 2 لکھ اچ ݙیندے یا 10 لکھ اچ ݙیندے؟ پر 2 کروڑ دا باغ ہے تے ہوندا دماغ اپݨا کائنی، او وی تاں مفت آلیاں چیزاں لبھیندن۔ بھلا آہدے ساݙے نال فراڈ تھی ڳئے، تے فراڈ تاں تھیوے ہا انہاں دے نال۔ بہرحال میری ڳالھ سݨ، میں ہݨ اونکوں باغ ڳیا ہی ویچ۔ ہݨ پتہ نہیں ہوندے نال کیا تھیسے۔ ڄل تیکوں میں ول دعوت کھواواں۔ ہاں۔ 2 لکھ روپیہ تیرے بھرا کنے ہے پیا۔ لکھ تیݙا، لکھ میݙا۔ لکھ تیرا، میں تیکوں لکھ، لکھ نہیں، میں تیکوں ݙیساں۔ توں ڄل، تیکوں میں دعوت آ کر، میں تیکوں آپ کھویندا پیا۔ حالانکہ توں جیویں فراڈ کرم دی، میکوں 1 روپے دی کوئی شے کائنی کھویندا۔ کیوں؟ پچھلے دفعہ لاوش ہوٹل دا کن میں کھوایا۔ بھائی مکالا ہے تیرا۔ ڄل، میں تیکوں دعوت کھویندا۔ ہاں۔ ڄل میرے نال۔ اوئے پاݨ خانہ، کیا حال، ٹھیک ہے؟ اوئے باغ گھن گھدے، باغ گھن گھدے۔ او سمندر خان کوں گھن آ، ٹالی خان کوں وی گھدی آ۔ ساری لیبر اپݨا گھدی آؤ، ٹرالی وی چکی آؤ، ٹریکٹر وی چکی آؤ۔ اتھاں ہی کہڑا آپاں باغ سارا پہلے پھل پٹیسوں، ول درخت پٹ گھنسوں۔ اوئے یار، وݙا سستا باغ مل ڳئے۔ ہک بندہ بھلے مانے سہی، میرے نال فراڈ کیتی ودا ٻیا بندہ۔ او میکوں آکھے تیرے نال بھلا کریندا یار، توں نقصان کیتی ودی، تیکوں میں گھاٹے سارے تیرے پورے کروا ݙینا۔ اوئے میکوں بڑا خوش آ یار، اڄ بڑا خوش آ۔ زندگی اچ جتنی وی گھاٹے تھئے نا، میرے سارے گھاٹے اتھاں پورے تھی ویسن۔ تیکوں پتہ ہے کتنا وݙا باغ ہے تے کتنا سستا باغ میکوں مل ڳئے۔ اوئے اللہ دا بندہ 5 لکھ دا باغ ݙتے، 2 لکھ روپیہ اوکوں ایڈوانس ݙے ݙتے، باقی 3 لکھ اوکوں ݙو ݙیہاڑے بعد ݙے ݙیساں۔ جلدی جلدی آ ونڄو، پہلے آپاں ایندا پھل پٹ گھنسوں، او منڈی اچ ݙے ݙیسوں، ٹھیک ہے؟ ول درخت کپ گھنسوں۔ یار میرا زندگی دے سارا گھاٹا پورا تھی ڳیا یار۔ میں جتنی اچ وی گھاٹے کیتے زندگی دے وچ، سارے گھاٹے پورے۔ بڑا چنڳا بندہ یار، بڑا بھلے مانس ہا۔ اللہ اوندی زندگی رکھے یار، ایہو جیہے لوگ گھٹ ملدن۔ ہاں، بس تساں جلدی جلدی آوݨ دی کرو تے آپاں سارا ہک پٹائی شروع کریسوں، ٹھیک ہے نا؟ ہاں، اوئے کانا، خوش ہے یار، ٻہوں خوش ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ بس جلدی جلدی پڄݨ دی کرو، ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے، اوکے، اوکے، اللہ حافظ۔ اوئے یار، خدا پاک توں ٻہوں مزہ آ ڳئے یار۔ اللہ پاک، توں میکوں زندگی دے وچ وݙا پریشانیاں ݙتے، لیکن اے میرے سارا پریشانی ختم۔ خان صاحب۔ ہو، ہو، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک، الحمدللہ، ماشاءاللہ، بڑے خوش تھئے کھڑو۔ او بھائی، الحمدللہ، ڳالھ ہی خوشی دا ہے۔ اچھا۔ میں ٻہوں خوش ہاں یار، میکوں ہک بندہ فراڈ کر ڳئے، اچھا۔ میں روندا آمدی ہئی۔ ہاں۔ ہک بندہ بھلے مانس کھڑا، ٻہوں چنڳا جوان ہے۔ ٹھیک ہے۔ اللہ اوندی زندگی اچ برکت پاوے۔ اچھا۔ ٻہوں چنڳا بندہ، او میکوں آکھے، خان، توں پریشان لڳدا پئیں، میں تیرے سارے گھاٹے پورے کرا ݙیساں۔ ول میں اے باغ گھن گھدے، تساکوں اگر اچار واسطے امب شمب چاہیدے نا، کوئی ڳالھ نہیں، 3، 4، 5 کلو تک تساں امب پٹ ونڄو یار، کوئی ڳالھ نہیں، میں کیا کریساں؟ چلو، او تاں گھن ویسوں، پٹ ویسوں امب اچار واسطے۔ اے باغ تساں کیتے وے؟ جی ہاں، جی ہاں، میں کیتے یار۔ او یار، وݙا خدا ترس بندہ۔ خدا اوکوں ڈھڳ ݙیوے۔ اچھا خان صاحب، اے تاں فرماؤ، اے باغ تساں چوکھے دا کیتے وے؟ او یار، تیکوں پتہ ہے، اساں وݙا سیاݨا قوم ہے۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، اساں گھاٹے دا سودا کݙاہیں نہیں کریندے۔ ہاں، بالکل، لڳدا پئے سیاݨا۔ بس، اوکوں ضرورت کائنا ہئی باغ دی۔ میں 5 لکھ روپے اچ گھن کیتے۔ اچھا، 5 لکھ روپے اچ تساں اے باغ کیتے وے؟ جی ہاں، جی ہاں۔ یار، میں تاں وݙا سستا گھن کھڑے وے۔ بس سستا نہیں، اللہ دی مہربانی تھی ڳئی ہے نا۔ ہاں۔ او گھاٹے ساٹے چائی ودوں، ول اللہ ساݙا فائدہ سوچ ݙتے۔ اچھا، تہاکوں پتہ ہے، اے جیڑھا باغ ہے، سالانہ ہیندا پھل 2 توں 2.5 کروڑ دا وکدے۔ او میکوں پتہ ہے، ٻہوں مہنگا وکدے۔ اچھا۔ لیکن ݙیکھو نا، اوکوں بے وقوف بݨا ݙتے نا۔ ایہو جیہے لوگ جیلے زندہ ہوون، ساݙیاں تاں موجاں ہن نا ول۔ او خان صاحب، بے وقوف او کائنی، بے وقوف تساں وے۔ کیا مطلب ہے بھائیا؟ او بھائی، اے باغ میݙا ہے، او تیکوں ولا پاگل بݨا ڳئے۔ بھائی، دماغ خراب نہ کر، او میݙے نال بھلا کر ڳئے، او ٻہوں چنڳا بندہ، بالکل تیݙے آنگے اونجا وی مچھیاں کائنن۔ ڳل اچ رومال وی پئی ودا۔ او آکھے، میݙا باغ ہے، میں تکر او رہیندا پئے کندو تے امرود۔ اوئے، اوئے، زیادہ دماغ خراب نہ کر، ولا او تیکوں پاگل بݨا ڳئے، اے باغ میݙا ہے۔ ویندی آ پولیس سݙاں میں ݙسا۔ اوئے نہ کر یار، او پاگل کیویں بݨا ڳئے؟ او ٻہوں چنڳا بندہ ہے، توں ایویں خوامخواہ وچ ڄنگھ اڑیندا پئیں ساݙے کم وچ۔ وݙا تیری چنڳائی کر ڳئے، میݙا باغ تیکوں ویچ تے وݙی چنڳائی کر ڳئے۔ آرام کر تے کر، میں تیکوں ڄاݨے، توں ایویں فراڈی براڈی ہوسیں۔ میں فراڈی کائنی، فراڈی توں ہی۔ اوئے، پولیس کوں ذرا فون کروا۔ او یار، پولیس دا کیا مسئلہ ہے؟ باغ میݙا، میں مل کیتے پئے، 2 لکھ روپے ݙتے یار۔ اوئے خان، خان، ہک دفعہ ولا توں پاگل بݨ ڳئی ہے، باغ میݙا ہے، میݙا ہے باغ۔ آہدا تاں کھڑاں تیکوں۔ تہاݙا باغ ہے؟ ہاں۔ یار نہ کرو یار، تہاݙا صحیح ڳالھ ݙسو، نہیں تاں میں مر ویساں۔ میں ہݨ کوڑ مریندا کھڑاں؟ اوئے میں تاں لٹیج ڳیا، برباد تھی ڳیا، خانہ خراب تھی ویا، خدا برباد کرے، اللہ کرے اوندی قبر اچ کیڑے پون۔ پہلے ہک فراڈ کر ڳئے، ݙوجھا ول فراڈ کر ڳئے یار۔ ساݙے نصیب اچ فراڈ لکھیا کھڑے۔ اوئے تہاݙی چالاکی دی وجہ کوں تیکوں بے وقوف بݨا ڳئے، تیکوں پتہ کائنی؟ او پاگل دا پتہ ہے، سالانہ 2 توں 2.5 کروڑ دا ایندا پھل ہے، توں 5 لکھ اچ باغ کیتی کھڑی، او وی درخت سمیت کیتی کھڑی۔ ویندی ہے پولیس سݙاں میں۔ او یار میں کیݙے ونڄاں؟ میں کیڑھی ماں کوں ماسی سݙیساں؟ جیڑھی ماں کوں ماسی ونڄ تے ساݙے بھائی جنے باغ خالی کرو ونڄ لو، دفع تھی ونڄو۔ میں کیڑھا ویساں؟ میں اتھاں ہی میں قبر بݨا ݙیو۔ اے میݙا باغ ہے، میں پھل پٹیساں یار، اتنا پھل لڳا کھڑے۔ میکوں فائدے دا سودا مل ڳیا، تساں ہݨ پچھے آ ڳئے وے۔ ہاں، پھل توں پہلے پولیس آمسے، تیکوں اتھی ٹھکیسے، ول توں ویسیں۔ میں اتھاں ٻیٹھی ہے، میں کینی ویندی۔ اوئے، ایویں کنے ویسیں، ایکوں وچھاؤ تلے۔ او وچھاؤ، میں دریا وچھاوے۔ مخولیاں کریندی، پکڑو بھائی کوں، پکڑ، پکڑ ایکوں، او پکڑ ایکوں نامراد کوں۔ اے حال ہے بھئی لوکیں دا، 2 کروڑ دا باغ ہے تے او نامراد 5 لکھ اچ کیتی کھڑا ہوئے۔ بھئی سچ آہدن لوک، جے تک لالچی زندہ ہے نا، اے ٹھڳ بکھ نہیں مردے۔